جان۔ ناکوزاد۔ جان۔ ترا یه نصیحتی کنوں۔ جان۔ اولاً کہ یه حرکت تو اشتباه جنگا ئے۔ جان۔ دوماً کہ تو ہر روچ کائے باشگاه فقط ہمیں یکیں حرکت جنئے۔ برادر، من تمرین کنگا وتی کار واسطہ۔ تی کار چی ایں؟